کراچی ءَ صوبائی وزیر ثقافت و سیاحت، نوادرات و آرکائیوز سندھ سید ذوالفقار علی شاہ ءَ نامداریں انٹرنیشنل آف روڈ کار ریسر صاحبزادہ سلطان محمد علی ءَ گوں گند و نند کتا۔ گند و نند ءَ پاکستان ءِ نامداریں آرٹسٹ یوسف بشیر قریشی و وش نیوز ءِ ہیڈ آف انٹرٹینمنٹ زباد انور بلوچ ہم ہوار بوتگاں۔ گند و نند ءَ سندھ ءِ سیاحتی و ثقافتی دمگ ءَ گیش اجاگر کنگ ءِ واستہ تبادلہ ہیال کنگ بوتا و سندھ ءِ ثقافت ءِ دیمروئی ءِ سرا ہم گپ کنگ بوتا۔ ایشی ءَ ابید تھر ءَ سیاحت ءِ دیمروئی ءِ واستہ تھر ڈیزرٹ جیپ بندات کنگ ءِ سرا ہم توجہ جوڑ کنگ بوتا۔ دومی نیمگ ءَ صاحبزادہ سلطان و یوسف بشیر قریشی ءَ صوبائی وزیر ءِ ہمراہی ءَ پاکستان institute of tourism and hotel management ءِ ہم تر و تاب کتا۔ سید ذوالفقار علی شاہ ءَ مہمان ءَ ادارہ ءِ درگت ءَ بریفنگ دیان ءَ گوشتا کہ پاکستان institute of tourism and hotel management تیوگیں دنیا ءَ پاکستان ءِ نام ءَ روشن کنگ ءَ۔ ادارہ ءِ زیر تربیت نودربراں انٹرنیشنل اسٹینڈرڈز ءِ ردا ورگ گرادگ و پیش کنگ ءِ تربیت دئیگ بوہگ ءَ۔ نودربراں ورگ گرادگ ءَ ابید پاکستان ءِ سیاحتی و ثقافتی دمگانی ہم سرپدی دئیگ بوہگ ءَ۔ زانگ بہ بیت، پاکستان institute of tourism and hotel management ءَ حکومت سندھ ءِ کمک ءَ چہ زیر تربیت نودربراں ورگ ءِ واستہ ڈش فراہم کنگ بیت۔ سید ذوالفقار علی شاہ ءَ گوشتا کہ چیئرمین بلاول بھٹو زرداری لوٹی کہ سندھ ءِ نودربر تیوگیں دنیا ءَ پاکستان ءِ نام ءَ روشن بہ کناں۔ مہمان ءَ صوبائی وزیر ثقافت، سیاحت، نوادرات و آرکائیوز سندھ سید ذوالفقار علی شاہ ءِ گامگیجانی توصیف کتا۔ گڈ سرا گند و نند ءَ صوبائی وزیر ءَ مہمان ءَ موہنجو دڑو ءَ چہ رستگیں نوادرات ءِ کاپی ٹیکی ءِ بستار ءَ پیش کتگاں۔ وش نیوز، کراچی۔